بسم الله الرحمن الرحيم الف لام را فمانے اللہ پوئیگی تلک آیات الكتاب المبین دا آیاتون دا کتاب دی خکار کون کی حق لرا مبین واضح انا انزلناہو یقینا نازل کڑے منگ دی لرا قرآنن دلستو کتاب عربین پاربای جبکی لعلکم تاقلون دی پارا چتا سوکل نکار واخلی نحنو نقص علیکا منگ بیانو پتا بانی احسن القصص خیست بیان بما دا غسنا وحینا چوئی کردی دا منگا الیکا تا هذا القرآن دا دی قرآن وَإِن كُنْتَ يَقِينًا وِيْتَ مِنْ قَبْلِ مَخْكِدِنَا مِنَ الْغَافِلِينَ دنا خبرنا خامخا دنا خبرنا اذ قال یوسف کلا چوی یوسف علیہ السلام لأبی پلار خپلتا یا ابتی و پلار زما انی رأیت احد عشر کوكبا یقینا ما ولد زوین ما یول استوری والشمس انور والقمر اصفمائے رأیتم وینم زدی لرالی ساجدین ما تصدقون کی قالا اوی پلار یا بنیا و بچیا لا تقصص رؤیاکا مبیانوا خوخ پل لرا علا اخواتکارون خپلتا فیکیدو لکا کیدا چل بجوڑ کی تا لرا چلو ان الشیطان یقینا شیطان للانسان د پارد انسان عدو مبین دشمن دخکارا